سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتاو زيناتات منغست إثيوبيا اب كل الامحرة نايهوص اوان اواج مأواجو حبرت إيروبا ناب ابي احمد زغنع متانققتا محلافون باكا هافيستو مس دكتور دبرتسين مرخابون اب سوريا بريزيدنتاو مرچا خكايد مخانون اب مونغو تشيك ريبابليكان روسيان تفطير زلو دبلوماسياو ግጭትን ካልእን ዝደስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩ بخبر يعدمكم ኣብ ክልል ኣምሓራ ሰሜን ሸዋ ዝሓለፈ መዓልታት ድሕሪ ዘጋጠመ መጥቃዕታት ነትኩነታት ከካታተል ዝቆመ ኣካል ኣብ ገለ ጸጋም ጸጥታን ድሕነትን ዘለዎም ከባቢታት እትክልል ዕጥቂ ሒዝካ መንቀስቓስ ከም ዝኸልከለን ናይ ህጹጽ እዋን ኣዋጅ የሕሊፉ ከም ዘሎን ተገሊጹ ነዚ ኣመልኪቱ ሚኒስትሪ ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዝተፈላለየ ከባቢታት እታ ሃገር ዘሎ ኩነታት ጸጥታ ኣመልኪቱ ኣብ ዘውፅኦ መግለጺ ብፍላይ ኣብ ምብራቓዊ ክፋል ክልል ኣምሓራ ዘሎ ጸገም ጸጥታ ንምህዳእ ሓይሊ ዕማም ከም ዘጣየሰ ሓቢሩ ኣብ ትክልል ኣብ ዞባታት ሰሜን ሸዋን ኣብ ዞባ ደቡብ ወሎ ዝርከብ ፍሉይ ዞባ ብሄረሰብ ኦሮሞን ኣብ ዝርከቡ ገለ ወረዳታት ጎንጽ ክልዓል ቀኒዩ ብፍላይ ከዓ ኣጣያ ኣብ ዝተባሃለት ከተማን ከባቢኣን ዕጡቓት ሓይልታት ብዝፈጸምዎ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ህይወትን ሰብን ንብረትን ዕንወት ከም ዝበጽሐ ኣፍሊጡ ነዚ ውጽኢት ድማ እቲ ቆይሙ ዘሎ ሓድሽ ሓይሊ ዕማም ብፍላይ ድማ ካብ ደብረ ሲና ናብ ኮምቦልቻ ኣብ ዘሎ መስመር ኣብ ዝርከቡ መዋስንቲ ወረዳታት ካብ ቀንዲ መንገዲ ንየማን ንጸጋምን ከሳብ 20 ኪሎ ሜትር ዕጥቂ ሒዝካ መንቀስቓስ ከም ዘይፍቀድ ክሕብር እንከሎ ኣብቲ ከባቢ መንገዲ ምዕጻው ወይ ድማ ትካላት ሃይማኖትን መንግስትን ከምኡ ድማ ናይ ውልቀ ሰባት መንበርን ንብረትን ምዕናው ነቲ ተግባር ዝፈጸሙ ውልቀ ሰባት ይኾኑ ጉጅለታት ብኸቢድ ክሕትቶምን ዘቕጽዖምን ከም ዝኾነ ተገሊጹሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ وان بزعبا زخباب أملكتو أو تيواب زلو مغلسي أبتي ببزحي تولت بيهر أورومون أم حران زقمت أولو كبابي نتوم كلتا مداوب تحبرة سبات نحد حدوم كاقاج اوزز عرو حيلتات آلو بمبالون نتي تكبار إيد نايكالو تالو وكبلي كسيسو كم زفلت كاب مودة زحلفة سومن جميرو أبزوبا سيمين شوا زركبو زتفلاليو وردتات بعطغات حيلتات كبيد قودات كم زوردون سوا سلطانة تكلل نمرخب بوزحان منغستي قليس أمني رميوم ازي كم زيلن كولدما تمال سنبت اب اديس ابا دحرز التفنجر بومبا كلت سبات هيوتهم كسؤن كلو حدق اب بخبيد قوسيلو خمزلو مع كان زينا رويترز حبيرا اتا مع كان بوليس كتما اديس ابا تقيسا زرق حتى بزلات صبصب اتا تفنجرا هيوت كلت سبات زدفت بومبا ناي ايد بومبا كم زخونت تفصام خاب لدتا زبحال كبابه كم زغاطمن تغداي كا اتم بوليس يمرمرو كم زلو حبيروم كتبليا اذا مع كان صبصيبا زلا ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ጌና ኣይተመሓየሽን ከምኡ ድማ ኩናት እንዳገደደ ይመጽእ ኣሎ ይበሃሉ ኣብ ዘሎ ግዜ ሕብረት ኤውሮጳ ናብ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝቐንዐ ከቢድ መጠንቀቕታ ኣመሓላሊፉ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ሕብረት ኤውሮጳ ዝኾነ ጆሴፍ ቦሬል ንጉዳይ ትግራይ ኣመልኪቱ ሂቡ ኣብ ዘሎ መግለጺ እንድሕር እዚ ብአብይ አሕመድ ዝምራሕ መንግስቲ ሰብኣዊ ሓገዛት ከምቲ ዝድለኸ ይኣቱ እቲ ዘሎ ዕንቅፋታት እንድሕር ዘይኣልይዎ ስጉምቲ ክውሰደሉ ከም ዝኽእል ያጠንቂቑ ነዚ ኣመልኪታ እስጳኛዊት ማዕከን ዜና ኖቲ አሜሪካ ጸብጺባቶ ከም ዘላ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ሕብረት ኤውሮጳ ዝኾነ ጆሴፍ ቦሬል ሕብረት ኤውሮጳ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ብቐረባ ይከታተሎ ከም ዘሎ እቲ ዘሎ ኩነታት እንድሕር ዘይተመሓየሽ ከዓ ስጉምቲ ክወስዱ ከም ዝኽእሉ ኣጠንቂቖም ከም ዘለው ድሕሪ ምግላጽ ኣባላት ሕብረት ኤውሮጳ ዝኾኑ ሃገራት መንግስቲ ኢትዮጵያ እንድሕር ኣብ ቃሉ ጸኒዑ ኩነታት ትግራይ ዘየመሓይሹ እንታይ ዓይነት ስጉምቲ ክወስዳ መጽናዕቲ ክገብራ ተስፋ ከም ዘለዎ ተዛሪቡ ሕብረት ኤውሮጳ እዚ ናይ ትግራይ ኩነታት ዝርከቦ ዝተፈላለየ ጉዳያት ዓለምና ከጽንዕ ሚኒስትራት ወጻኢ ጉዳያት ሃገራት እቲ ሕብረት ኣኼባ ክገብሩ ኮይኖም ኣብቲ ኣኼባ ከዓ ኣብ ዝቐረበ እዋናት ክልተ ግዜ ናብ ኢትዮጵያ ዝበጽሐ ከምኡ ድማ ኣብቲ ካልኣይ ግዜኡ ናብ መቐለ በጺሑ ዝነበረ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ፊንላንድ ፓካ ሃቪስቶ ጸብጻቡ ከቕርብ ከም ዝኾነ ተሓቢሩሎ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ሕብረት ኤውሮጳ ጆሴፍ ቦሬል ከዓ ኣብ ትግራይ ናጻ ዘይሻራዊ መጽራይ ከግበር ከምኡ ድማ ብዓብዩ ሙሉእ ገደብ ዘይብሉ ሰብኣዊ ሓገዝ ከኣቱ ክፍቀድ ሓቲቶም ግን ብወገን መንግስቲ ኢትዮጵያ ሕራይ ዝብል መብጽዓ ተዋሂብዎም ኣብ ግብሪ ግን ከም ዘይወዓለ ዘለዩ ወሲኹ ተዛሪቡ ዝርከብ ካልእ ምስ ሕብረት ኤውሮጳን ጉዳይ ትግራይን ብዝምልከት ድማ መራሒ ህወሓትን ሓይልታት ትግራይን ዝኾነ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ምስ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ፊንላንድ ፓካ ሃቪስቶ ናይ ቴሌፎን ርክብ ከም ዝገበረ ተገሊጹ ኣብቲ
لعل حدا ساعات زصنحه ناي تليفون ركب كالوت لعلوت حلفتي حيلتات تግራይ ون ተሳተፍቲ ከም ዝነበሩ ተገሊጹሎ ኣብቲ ምስ ፓካ ሃቪስቶ ዝተገብረ ርክብ ዶክተር ደብረጽዮን ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ዝወርድ ዘሎ በደላትን ኣመልኪቱ ከም ዝተዛረበ ክሕበር እንከሎ ፓካ ሃቪስቶ ከዓ ናብ ሕብረት ኤውሮጳ ጸብጻቦ ከቅርብ ከም ዝኾነ ተፈሊጥሎ ብኻልእ ወገን ድማ ፍሉይ ልኡኽ ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደን ኮይኑ ብዛዕባ ጉዳይ ትግራይ ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ክራኸብ ናብ አዲስ አበባ መጽኡ ዝነበረ ሴኔተር ክሪስ ኩንስ አብይ አሕመድ ከም መብጽዑ ሰራዊት ኤርትራ ክወጹ ዘይምግባሩ ከም ዘይተሓጎሰ ዘሎ ድሕር ምግላጽ ሕጂ ወንገሰ ሰብኣዊ መሰላት ዝፈጸሙ ናብ ሕጊ ክቀርቡ ዘሎ ዕንቅፋታት ከኣለ ከም ዘለዎ ተዛሪቡ نعمتات بكوينات حدحت كتحمس زصنحت سوريا بريزيدنتاو مرجع خم التكايد افليطا بايتو تهاجر اب زغصل ورحي بريزيدنت تهاجر نمرات زخل مرجع كم زكايد وقعو خغبرن كلو بزخ سلطان بشار الاسد نقصال شوعت عامتات نمرغاص حسب كخون يخيل يزبل قمتالو 10 عامتات اب زغصل كوينات حدحت سوريا حيال قطباو قلولو زسعب خوينو ابز اوان كا بريزيدنت تهاجر زولو بشار الاسد حيال زغونه تودادر خغطمو زولو تخلو صبيبي زبال زلو ابز اوان ببريزيدنت بشار الاسد زمرح منغستي بزح حزب زلوم كبابيتات تقواصيرلو ابتي لعل 10 عامتات قصيل زلو كينات حدحت سوريا لعل 400,000 حسابات هيوتم كسونن كلو فرق حزب سوريا دما تسريديو ابز دحر حدا وحره زكار مرجع زعوت حصي تودادري نشوعت عامت اب سلطان زصنح كوينو مزغبا حصيات تودادرتي لو معلت كجمر مخانو تحبيرو املا عالم زلو زيغاتات تهاجر كابت مرجع زكايدو العلت انت وحده قدم شدشته ورحي ابز نبرو لهاجراتنا بامباسيتات هاجرون بمخاد دمصم نمهاب كمزغبيو صاوعيت قريب زلا زي بريزيدنتاو مرجع اب سوريا كوينات حدحت كابز جمر نجو نخال اي غزي زكايد زلو مرجع كوينو اب عامته 2014 زتخايد مرجع ديمقراسياوي ايكونن زي حقاون ايكونن تباهيلو تقاومتي امريكان حبرت يوروبان نوصيت تمرجع نصيغو موني روميوم روسيا إسرا دبلوماسيات تشيك ريبابليك كاب هاجرا كم اتسوغو افليتا بقدام تشيك ريبابليك 10 شومنت روسياويان دبلوماسيات كاب هاجرا كم سوغو ذكر كوينو سب مز سليا تشيك ريبابليك اتوم دبلوماسيات ناي روسيا سليت روسيا بمبال يخصوم كومدما ابتي اب 2014 مخزن اصوار زغاط امنتاوي ايد علوم يمزبلو لومسوني منسترات حبرات اوروبا ابز غداي ناي روسيا كزتيو خوينم روسيا دبلوماسيات تشيك ريبابليك تقليلهم كاب هاجرا كوصو حدا معلت كتبو من كلا تشيك ريبابليك بوغنا اتم ناي روسيا دبلوماسيات اوشت 72 ساعات كوصو لا ممرحي هبا زلا منستر غدايات وصاي روسيا وسان تشيك ريبابليك تراي زي فلطن صحتار نغرن كبلن كلو اب قرب اوانات امريكا اب لعل روسيا اغاداتات منبره مبغس بمغبر نامريكا كحغسو كاب زلوم ديليتيوم سب مز تشيك نز تكبر فصيم مالو كبليو اتناي روسيا منستري حبيرو زلا نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم